ما قالوليش واش لازم ندير انا هنايا، بعثوني l'espace وخلاوني نتناك. باك البرد ما شفتش même pas زلابية معايا، يا ربك راني ميت بالجوع. خلاونا هنا بال sachets هذوك تاع les carottes.